پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. نباتون ۽ مصريون نائسون بنانا. هو رپيو ۽ آنڪ چارانا اٺانا. پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. اسان جي پنهنجي زماني جي ڳالهه آهي، هاڻي ته چارانا اٺانا ڪونهن، نه ڪو آنڪ آهي نه ڪو رپيو ئي ڪو هلي ٿو. هو چيلهڙ ۽ چوگيٽ نه وٽڻ جا نعرا. هو کڏڪا، هو ٻچيون، انڊا سي اڌارا، انڊا، گوليون، چدا. هو چيلهڙ ۽ چوگيٽ نه وٽڻ جا نعرا، هو کڏڪا، هو ٻچيون، انڊا سي اڌارا، اڪي ۽ ٻڌيء جا ڪي دعويٰ نيارا. وڃن جي هٿن مان چدا پورا سارا، هو هارجڻ ۽ داء آخريء جا بهانا، پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. هو ڀائر هو ڀينر سڀن ساڻ اٽڪڻ، ۽ ماني پهرين کي تئي تان ته جهپٽڻ، هٿن ۾ ته ويڙهي رکي سا ته کائڻ، ۽ نلڪي کي گيڙي جوٺي ٿي ته پيئڻ. ۽ ڳائڻ خوشيء ۾ فتح جا ته گانا، پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. رسيسون ٻلهاڙا ڪتابون سليٽون، اچڻ صاحبن جو سڪڻ ساهه سيتيون، وٽا کير آڻڻ آنا ۽ ڪڪڙيون، وڃڻ صاحبن جو تڪڻ سي پليٽون، ٻهارڻ ڪلاسون ۽ ڏنڊ جا چارانا، پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. پنجين مان ڇهين ۾ اچڻ معجزو ڄڻ ۽ پوشاڪ ڪيمل ڪلر جو ته پهرڻ نه ماپڻ خوشيء ۾ ۽ انگريز بڻجڻ ننڍن ساڻ ٺانٺون ڪري يار ٻولڻ وڏي ۽ ننڍي اي بي سيء جا ترانا پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. ۽ ڪرڪيٽ کيڏڻ کلاڙي وڏو ٿيڻ ۽ عمران بڻجڻ ۽ جاويد بڻجڻ لليء واري بالنگ ڪپل وارو ايڪشن ۽ سپنن ۾ ڇڪا وڪيٽون اڏارڻ رانديگر تصور ۾ ٿيڻ ڪو شاهانا پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. هو نانيء جي گودي ۾ ڳڙ جي دميڪا، چڪن ساڻ ڀوري ورهائي ڏني سا، اڃا ڏي اڃا ڏي او ناني ذريڪا، عمر کي اڏاري ويو وقت وهه وا، ۽ ڪاڏي ويا سي ته ڏاڏا ۽ نانا، پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. هو بابي جي هٿ ۾ تلهڙ يار سنهڙا، امان جو لڪائڻ ڀڄي آء ٻچڙا. اهي يار دڙڪا عجب ها ته ڪهڙا، امان جي وڪالت ابي جا ته ڪڙڪا، اهي موچڙا ها ڪيڏا منصفانا، پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا. هو سانوڻ جي سيزن ۽ واهن ۾ تڙڳڻ، هٿڙ ۽ ٻٿڙ جون بولاٽيون ته ڏيڻ. ٽٻيء تي به شرطون ۽ ٻچي دانهين کيڏڻ، وڙهڻ به ٺهڻ به گپون منهن تي مهٽڻ، ابي کي ڏسڻ ۽ بنائڻ بهانا، پڇين يار ڪهڙا ٻاراڻا فسانا، پڇين يار ڪهڙا ٻاراڻا.